ئەسسالامۇ ئەلەيكۇم، ئېكران ئالدىدىكى بارلىق كۆرۈرمەنلەر. ھەممىڭلارنىڭ كەچلىكى خەيرلىك بولسۇن. بۈگۈنكى ياشلار ۋە داۋا پروگراممىمىزنى كۆرۈشۈڭلارنى قىزغىن قارشى ئالىمىز. مەن ئەرشىن ئىدىقۇت. بۈگۈنكى ياشلار ۋە داۋا پروگراممىمىزغا ياشلار كومىتېتىنىڭ رەئىسى غەيۇر قۇربان قېرىندىشىمىزنى بۈگۈنكى پروگراممىمىزغا تەكلىپ قىلدۇق. قىممەتلىك ۋاقتىڭىزنى چىقىرىپ، بۈگۈنكى پروگراممىمىزغا قاتنىشىپ بەرگىنىڭىز ئۈچۈن سىزگە كۆپ رەھمەت ئېيتىمىز. ۋەئەلەيكۇم ئەسسالام ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. ھۆرمەتلىك ئەزىز قېرىنداشلار، بۈگۈن ئىستىقلال تېلېۋىزىيەسىنىڭكى قىممەتلىك ئارقىلىق بۇرۇن تونۇمىغان، تونۇشۇپ بولمىغان قېرىنداشلار بىلەن بىر تونۇشۇش پۇرسىتىگە، بۇرۇن تونۇغان، كورونا سەۋەبىدىن دىدارلىشىش پۇرسىتىگە ئىگە بولالمىغان ئەزىز سىرداشلىرىمىز، قېرىنداشلىرىمىز بىلەن بىر سىرلىشىش، سالاملىشىش پۇرسىتىگە ئامال بولغانلىقىمغا كۆپتىن كۆپ رەھمەت. بىزمۇ رەھمەت ئېيتىمىز، قىممەتلىك ۋاقتىڭىزنى چىقىرىپ قاتنىشىپ بەرگىنىڭىز ئۈچۈن. سىزدىن ئاللا رازى بولسۇن. ئۇنداق بولسا، ئۆزىڭىزنى قىسقىچە بىر تونۇشتۇرۇپ ئۆتكەن بولسىڭىز. كۆپ رەھمەت. ھەقىقەتەن، ئاشۇ ئىنساننىڭ ھاياتىدىكى ئەڭ قىممەتلىك رىزىقلارنىڭ بىرسى ۋاقىت. كۆپچىلىكنىڭكى ۋاقتىنى چىقىرىپ، قىسقىلا بىر سائەت ئۆزئارا تونۇشۇش، ئۆزئارا پىكىر ئالماشتۇرۇش شۇ بەك ھاياجانلىنىمەن. گەپ سۆزۈمنى بولالماي قالسام، توغرا چۈشىنىپ قويماڭ. مېنىڭ ئىسمىم غەيۇر قۇربان. مەن شەرقىي تۈركىستاندىكى يەكەن ناھىيەسىدە 1983-يىلى نورمال ئۇيغۇر ئائىلىسىدە. بىر گەپ سورىسام، ئاۋازىڭىز ھازىر ياخشى كەلمەيۋاتىدۇ، شۇڭا مىكروفون قۇلاققا تاقاپ باققان بولسىڭىز. ئەمدىچۇ؟ ھە، ئەمدى ياخشى چىقتى. تامام. ھە. شۇ ئۆزىڭىزنى قىسقىچە تونۇشتۇرۇپ ئۆتكەن بولسىڭىز، بىر باشلاپ تامام. جاۋاب بەرگەن بولسىڭىز. بولدى. كۆپ رەھمەت. كۆپچىلىكنىڭكى ناھايىتى قىممەتلىك ۋاقتىنى چىقىرىپ، ئەزىز دىققەت ئېتىبارىنى بۇ يەرگە پروگراممىغا بەرگەنلىكى ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت. بىزمۇ رەھمەت. مېنىڭ ئىسمىم غەيۇر. مېنىڭ ئىسمىم غەيۇر. فامىلەم قۇربان. مەن شەرقىي تۈركىستاندىكى ئەڭ چوڭ ناھىيەسى بولۇپ ھېسابلانغان يەكەن ناھىيەسىدە 83-يىلى بىر نورمال ئائىلىسىدە دۇنياغا كەلگەن. كۆپچىلىككە مەلۇم، يەكەن ناھىيەسى ئەلۋەتتە ۋەتىنىمىزدىكى ئەڭ چوڭ ناھىيە بولۇپ قالماستىن، ئۆزىنىڭكى نوپۇسى ۋە ئۆزىنىڭكى شانلىق تارىخى بىلەن ئارىسىدا تونۇلغان چوڭ بىر يۇرتلارنىڭ بىرسى. ۋە بىزنىڭكى مۇشۇ ئۇيغۇرلارنىڭكى ئەڭ ئاخىرقى پادىشاھلىق ھېسابلانغان يەكەن خانلىقىنىڭكى پايتەختى يۇرت. ۋە شۇنىڭدىن كېيىن بىزنىڭ يۇرتتا كىچىك ۋاقتىمىزدا ئەمدى مۇشۇ خىتايلار ناھايىتى ئاز ئىدى. نوپۇسنىڭكى مۇتلەق ئۇيغۇرلاردىن تەشكىل تاپقان. شۇنىڭ ئۈچۈنمىكىن ۋە شۇنىڭ بەرىكىتىدە ئۆزىمىزنىڭكى ئانا تىلىدا، دىنىي، ئۆزىمىزنىڭ ئانا تىلى، مەدەنىيىتى ۋە دىنىي چۈشەنچىلەر بىلەن ئۆسۈپ يېتىلىش پۇرسىتىگە ئىگە بولغان. ئاللاغا مىڭ مەرتىۋە شۈكرى. مەن مۇشۇ چوڭ دادام رەھمەتلىك، مۇشۇ كىچىك ۋاقىتلىرىمىزدا ئەمدى، كىچىك ۋاقىتلىرىمىزدا مېنىڭ ئېسىمدە بار. مۇشۇ بىزنىڭ مەھەللەدە خىتايلار، خىتاينىڭ ئەسكەرلىرى ئاشۇ ئادەملەرنى ماشىنىلارغا چىقىرىپ، ئاندىن كەينىدىن بوينىنى ئاشۇ سىملار بىلەن باغلاپ، بوينىنى پەسكە چۈشۈرۈپ، مۇشۇنداق تاختىلارنى قىلىپ ئېتىشقا ئاپىرىپ، سازايى قىلاتتى كىچىك ۋاقتىمدا. مەن ئەمدى ئۇ ۋاقىتلاردا ھېلىقى خىتايلار بىلەن ھېلىقى بېرىش كېلىش، كۆرۈشۈش بىر پۇرسىتى بولمىغانلىقى ئۈچۈن، يەنى ئۇنداق بىر ئىمكان بولمىغانلىقى ئۈچۈن، خىتاينىڭ زۇلۇمى، بېسىمى دېگەن نەرسىنى كىچىك ۋاقىتلىرىمىزدا بەك ھېس قىلىپ بولالمىغانكەنمىز. چۈنكى بىزنىڭكى ئۇ كۆرگەن، ئارىلىشىدىغان مەيلى يۇرتداشلار، جامائەت ئەربابلىرى ۋە سىياسەتچىلەرنىڭ ھەممىسى ئۇيغۇرلار بولغاندىكىن. لېكىن شۇ نەرسە مېنىڭ كىچىكىمدىن باشلاپ دىققىتىمنى چېكىپ كەلگەن ئىدى. يەنى شۇ ئەسكەرلەر ۋاقتىدا ئەسكەرلەر خىتاي، ئۇ خىتاينىڭ ناھايىتى ھېلىقى بىر ھاقارەت شەكلىدە ماشىنىلارغا بېسىپ، نەچچە نەچچە ماشىنىلار بىلەن مۇشۇنداق شەھەر كوچىلىرىنى ئايلاندۇراتتى، توپا-چاڭلارنى چىقىرىپ. كىچىك بالا بولغاندىكىن بەك بىلمەتتۇق. لېكىن مېنىڭ ئېسىمدە قاپ قالغان شۇ تۇنجى خىتاينىڭ زۇلۇملىرىنىڭكى بىر ئىنكاسى ئىكەن. لېكىن بىزگە ۋاقىتلاردا باشقىچە چۈشەندۈرەتتى. باسقۇنچى ياكى بولمىسا ئوغرىلىق قويغان، ئاۋۇ ماۋۇ دەپ ئۇلار ماشۇنداق ئۆتۈپ كېتىپ، بەك قىلماپتۇق. لېكىن كېيىنكى ۋاقىتلارغا كەلگەن ۋاقىتتا شۇ 1997-يىللىرى ئەتراپىدا چوڭ دادام رەھمەتلىك ئۆلۈپ كەتكەن، مۇشۇ دىنىي ھاياتقا شۇڭغۇش بولدى. مۇشۇ جەرياندا نەق خىتاينىڭكى مۇشۇ بەشىنچى نومۇرلۇق، ئاتالمىش بەشىنچى نومۇرلۇق ھۆججەتنى چىقارغان ۋە شەرقىي تۈركىستان، خىتايغا مۇشۇ شەرقىي تۈركىستاندىن كېلىدىغان خەۋپنىڭكى ئاتالمىش مىللىي بۆلگۈنچىلىك، ئەسەبىي دىنىي رادىكاللىق ۋە مىللىيەتچىلىكتىن ئىبارەت خەۋپ ئىكەنلىكىنى نېمە قىلغان، جەزملەشتۈرگەن ۋە شۇنىڭدىن كېيىن بىر قاتار دىنىي باستۇرۇش، تېخىمۇ دىنىي باستۇرۇش سىياسىتىنى ئوتتۇرىغا چىقارغان ۋاقىتتا توغرا كەلگەن. مېنىڭكى مۇشۇ خىتايغا بولغان مۇشۇ غەزەپ، نەپرەت، خىتاينىڭ سىياسىتىگە بولغان مۇشۇ نارازىلىق شۇ 97-يىلدىن باشلاپ شەكىللەندى دېيەلەيمەن. ئۇ ۋاقىتلاردا مۇشۇ مەسچىتلەرگە كىرىپ ناماز ئوقۇش، ئۇنىڭدىن بۇرۇن ھەقىقەتەن جىق ئىمكانلار بولاتتى. شۇ يىللاردىن كېيىن نورمال دىنىي پائالىيەتلەر بىلەن شۇغۇللىنىش ناھايىتى قاتتىق چەكلەندى. مەكتەپلەردە روزا تۇتۇشنى چەكلەيدىغان، مەكتەپلەردە دىنىي كىتابلارنى ساقلاش چەكلىنىدىغان ۋە شۇ ئاندىن كېيىن ئىنسانلار جازالىنىدىغان شۇنداق بىر ئەھۋاللارغا كۆپ يۈز بەرگەن. شۇنىڭدىن كېيىن مەندىكى ئويغىنىش شۇ ۋاقىتتىن باشلاپ شەكىللەندى دېيىشكە بولىدۇ. شۇنىڭدىن كېيىن مۇشۇ ۋەتەندە بىر قىسىم مۇشۇ دىنىي ئويغىنىش، دىننى قوغداش پائالىيەتلەر بىلەن شۇغۇللانغان بولدۇق. ئاندىن كېيىن تولۇق، ئەلۋەتتە، بۇنىڭ ئۈچۈن بەزى ياراشلىق پائالىيەتلەرگە، ئىشلار بىلەن شۇغۇللانغان بولدۇق. ئۇنىڭدىن كېيىن ئالىي مەكتەپكە چىققان ۋاقتىمىزدا بۇنىڭ ئۈچۈن بەزى ئىشلىرىمىز پاش بولۇپ قېلىش نەتىجىسى بىلەن خىتاينىڭكى زۇلۇمىغا ئۇچرىدۇق. 2000-يىلى ئوقۇشقا ئۈنۈپ، مالىيە ئىقتىساد ئۇنىۋېرسىتېتى، كىنو ئۇنىۋېرسىتېتى، شۇ ۋاقىتلاردا ئىنستىتۇت. ئىنستىتۇتقا ئوقۇشقا كەتكۈچە يەكەندە قالدىم. ئۇنىڭدىن كېيىن ئۈرۈمچىگە ئوقۇشقا كەلدىم. لېكىن ئوقۇشقا كېلەر-كەلمەيلا بىزنىڭكى شۇ يەردە قىلغان خىتايغا قارشى ئېلىپ بارغان پائالىيەتلىرىمىزنىڭكى نەتىجىسىدە تۈرمىگە تاشلاندىم. بىر 3 ئايدىن ئۇزاقراق بىر مۇددەت تۈرمىدە ياتقاندىن كېيىن، ئۆيدىكىلەرنىڭكى ۋاقىتتىكى شارائىت، ماكان، زاماننىڭكى قولايلىقلىقى، ئۆيدىكىلەر يول مېڭىشى ۋە بەلكى ئاللاھنىڭ تەقدىرىمىزنى ساقلىشى، ياخشى بىر يولغا كەلگەندە، خىتاينىڭكى ئۇ زىندانلىرىدىن چىقىپ، ئوقۇشنى داۋام ئەتكەن بولدۇق. ئاندىن كەينىدىن تا 2005-يىلغىچە ئۈرۈمچىدە ئۆزىمىزنىڭ ئوقۇشى بىلەن، بىلىم تەھسىل قىلىش بىلەن ھاياتىمىز ئۆتتى. ئۇ جەرياندا، ئەلۋەتتە، بىزنىڭكى ئالىي مەكتەپتە ئىدېئولوگىيە جەھەتتە، دۇنيا قارىشى جەھەتتە پارتلاش خاراكتېرلىك بىر ئۆزگىرىش جەريانى باشتىن كەچۈرگەن بولدۇق، باشقا بىز بىلەن تەڭتۇش دەۋرداش قېرىنداشلىرىمىز بىلەن. ئۇ زامانلاردا بۇ دىنغا، خەلقىگە خىزمەت قىلىدىغان غايىدىكى نۇرغۇن ئىنسانلار بارتتى. بۇ ۋاقىتلاردا ئىقتىسادىي، جەمئىيەتنىڭكى تەرەققىياتنىڭ سۈرئىتىنىڭ تېزلىشىشى بىلەن دىنغا ۋە خىزمەتكە، دىنغا ۋە مىللىتىگە خىزمەت قىلىدىغان شارائىتلار ۋە ئۇنىڭ شەكىللىرى كۆپەيگەن بولدى. ئۇنىڭ ئىچىدە بىرسى مۇشۇ مەيلى تىجارەت، ئوقۇتۇش، تەلىم-تەربىيە جەھەتلەردە مىللەتنى ئاقارتىش خىزمىتىنى ئېلىپ بارىدىغان شۇنداق ئىشلار جىق بولدى. مەنمۇ شۇ ئىشلارنىڭ بىرسىگە قاتنىشىپ، مۇشۇ كۆڭلۈمگە خەلقىمىزنى ئىقتىساد جەھەتتىن كۆتۈرۈلۈش، قەددىنى رۇسلاش، كەينىدىن مۇشۇ ئىقتىسادىي تۇرمۇشى ياخشىلانغاندىن كېيىن ئىنساننىڭكى مۇشۇ ئۆزىنىڭكى دەۋاسىغا تېخىمۇ جىق كۈچ قوشىدىغانلىقتىن ئىبارەت بىر نۇقتىغا قايىللىقىم بولغان بولغاچقا، بىراز خىزمەت ئىشلەر بىلەن چەت ئەلگە چىقىپ ئوقۇپ، ۋەتەنگە قايتىپ كېلىپ، مۇئامىلە ساھەسىدە شىركەت ئېچىپ، ئۆز ۋاقتىدا چىققاندەك تەرەققىي قىلىۋاتقان شۇ ھېلىقى پۇل مۇئامىلە، مەبلەغ، تىجارەتچىلىك ئىشلىرىغا قاتنىشىپ، ئۆزىمىزمۇ پۇل تاپقاچ، ئۆزىمىزنىڭ قېرىنداشلىرىمىزمۇ بايقىغاچ، ئارقىلىق دىنىمىزغا ۋە ۋەتىنىمىزگە خىزمەت قىلىمىز دېگەن مۇشۇنداق بىر غايە بىلەن چەت ئەلدە ئوقۇش ئىزدەپ چىقىشقا توغرا كەلدى. ئىنگلىز تىلىنى قوللىنىدىغان جىق دۆلەتلەر بەك قىممەت بولغانلىقى ئۈچۈن ئوقۇش پۇلى. شۇ ۋاقىتلاردا ئەمدى ئىقتىسادىي شارائىتىمىز بەك ياخشى بولمىغان، مۇشۇ ئوقۇش پۇلى بولمىغان دۆلەتلەرنى دەپ، ئوقۇش پۇلى بولمىغان دۆلەتلەرنىڭ ئىچىدە گېرمانىيە ئەڭ ياخشى بىر تاللاش سۈپىتىدە ئوتتۇرىغا چىققان بولغاچقا، گېرمانىيەگە ئوقۇشقا كەلدۇق. قانچىنچى يىل چىققان بولدى؟ 2006-يىلى، 2006-يىل 1-ئاي ھېسابتا 15 يىلدەك ۋاقىت بوپتۇ. 15 يىل بوپتۇ. 2006-يىلى ۋەتەندىن ئوقۇشقا چىقتۇق. ئاندىن كەينىدىن ئۇ جەريانلاردا مەن ناھايىتى قىسقا مۇددەتنىڭ ئىچىدە گېرمان تىلىنى ناھايىتى ياخشى ئىگىلەپ، ئالىي مەكتەپكە كىرىدىغان سەۋىيەگە يەتكەن بولدۇم. لېكىن ماۋۇ ئالدىراشچىلىقتا ياخشى ئويلاشماي، چۈنكى بىزدە خىتايدىكى سىستېما ئانگلو ساكسون سىستېمىسى، لېكىن گېرمانىيەدىكى ئوقۇش مائارىپ سىستېمىسى باشقا بولغان بولغاچقا، ئۇ تەرەپتىن بەك جىق ئويلىشىپ كەتمىگەنلىكىمىز ئۈچۈن، ئوقۇش چىققاندىن كېيىن ئالىي مەكتەپكە كىرىدىغان ۋاقىتتا بىراز قىيىنچىلىق تۇغدى. يەنى ئۇ ۋاقىتلاردا گېرمانىيەدە باكلاۋۇر، ماگىستىر دېگەن گەپ يوق، پەقەت دىپلوم دېگەن بىر دەرىجە بار. شۇنىڭ بىلەن ئۇ ۋاقىتتا يەنە ئۆزىمىز ئوقۇغان كەسىپنى ماگىستىردا ئۇلاپ ئوقۇيدىغان بولماي قالدۇق، ئەپسۇس. شۇنىڭ بىلەن يېڭى بىر كەسىپنى ئوقۇشقا توغرا كەلدى. شۇ جەرياندا يېڭى بىر كەسىپنى تاللاش، يېڭى بىر كەسىپكە كىرىش جەريانىدا بىر يىلغا قەدەر بىر ۋاقىت ئۆتتى. ئۇ يەردە، گېرمانىيەدە ئۆزۈڭلار بىلىسىلەر، ھەممىسى ئىشلەيدۇ. ئاشخانىلاردا، ئۇ ياقتا، بۇ ياقتا دېگەندەك. شۇنىڭ بىلەن مەنمۇ شۇ يەردە نېمىدە، مەكدونالدستا ئىشلەپ جان باققاچ بىر تەرەپتىن، بىر تەرەپتىن ئوقۇشۇمنىڭ باشلىنىشىنى كۈتۈپ ئولتۇردۇم. لېكىن شۇ جەرياندا ئەمدى بىر يىل مەن ئۈچۈن ناھايىتى ھەل قىلغۇچ بىر ۋاقىت بولدى ئەمدى. چۈنكى ئەمدى ئۆزىمىز چەت ئەلگە چىقىپ باققانلارنىڭ، ئەمدى ئۇ چەت ئەلگە چىققان ۋاقتىدا ئۆيدىكىلەر، خىتاي ھۆكۈمىتىدىن بەكرەك ئۆيدىكىلەر جىقراق. مۇشۇنداق سىياسەتكە قىلماڭلار، ئارىلاشماڭلار، ھۆكۈمەت دېگەن تاش، بىز دېگەن تۇخۇم، تاش بىلەن تۇخۇم بىر-بىرسىگە قىلالمايدۇ دېگەندەك مۇشۇنداق تەلىملەرنى يولغا سالاتتى. شۇنىڭ ئۈچۈنمۇ مېنىڭكى غايەم شۇ يەنە ۋەتەنگە قايتىپ خىزمەت قىلىش بولغان بولغاچقا، بۇ سىياسىي، گەرچە ئۇ ۋەتەنگە، مىللەتكە، دىنغا بولغان خىزمەت تۇتۇشلىرىمىز يىللارچە بۇرۇن يېتىلگەن بولسىمۇ، لېكىن چەت ئەلگە ھېلىقى داۋا قىلىش، ئۆزىمىزنى كۈچلەندۈرۈش مەقسىتىدە چىققانلىقىمىز، بۇ ئىشلاردىن بىراز يىراق تۇرغان بولدۇق. ئاندىن كەينىدىن، لېكىن بىر يىل ئەمدى مۇشۇ بىر تەرەپتىن ئوقۇغۇچىلارنىڭكى تۆۋەن مائاشلىق ئىشلىرىنى ئىشلەپ جان بېقىپ، يېڭى بىر ئوقۇشنىڭكى، يەنى تىجارىي ئۇقتۇرۇش سىستېمىسىدا ئوقۇدۇم. كېيىن، لېكىن شۇ ئوقۇشقا كەپ بولغۇچە شۇ جەرياندا تىل سەۋىيەم، گېرمان تىل سەۋىيىمىزنىڭ ئېشىشى بىلەن شۇ ۋەتىنىمىزدىكى ھەر خىل مەسىلىلەرنى گېرمانىيەنىڭ مەتبۇئاتىدا ئوقۇش، خىتايغا بولغان، خىتاي ۋە ئۇنىڭ سىستېمىسى، سىياسىتى پۈتۈن نۇقتىلاردا ئەتراپلىق پىكىر يۈرگۈزۈش، مەسىلىلەرنى چۈشىنىش پۇرسىتىگە ئىگە بولغان بولدۇق. شۇنداقتىمۇ بۇ دەيمىز، ۋەتەنگە قايتىدىغان بىر غايە بولغان بولغاچقا، بۇ ئىشلار بىلەن، يەنە داۋا قىلغان ئىشلار بىلەن شۇغۇللىنىشتىن ئۆزىمىزنى چەكلەپ قالدۇق. كېيىن ئوقۇشقا كىردۇق. ئوقۇش جەريانىدا دەم شۇ جۈمە كۈنلۈك ئېسىمدە بار. جۈمە كۈنلۈكى مەسىلە شۇ يەردە ئەمدى، مانا شۇ پويىز ئىستانسىسىنىڭ ئەتراپىدا. جۈمە كۈنى جۈمەگە بېرىپ، جۈمەدىن چىقىۋاتقان ۋاقتىمىزدا ئۇيغۇرلارنىڭكى مىللىي رەھبىرى، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى شۇ ۋاقىت رابىيە خانىم ۋە باشچىلىقىدىكى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى رەھبەرلىرىنىڭ شۇ تاماققا چىقىۋاتقان بىر يېرىنى شۇ ماڭا كۆرۈپ قالىمەن يەردە. ئەلۋەتتە، رابىيە خانىمنىڭكى شان-شۆھرىتى ۋەتەن ئىچىدىكىلەر ئۈچۈن تونۇش ئەمدى. شۇنداق بولغانلىقى ئۈچۈن ئۇ ۋاقىتتا ناھايىتى قاتتىق ھاياجانلىنىپ، بېرىپ رابىيە خانىم بىلەن بىر كۆرۈشۈۋېلىپ، ئاندىن كەينىدىن بىر كۆرۈشۈۋالامىز ئايالى بىلەن دەپ، شۇنداق بىر كۆرۈشكىلى، شۇنىڭدىن كېيىن تەقدىرىمىز ئۆزگىرىپ كېتىپ قالدى. شۇ يەردە تونۇشۇپ، شۇ يەردە ئاندىن سىز ئاشۇ داۋاغا كىرىمەن دېدىڭىزمۇ ياكى ئۇلار سىزگە تارتتىمۇ؟ ياق، ياق، شۇ، ئەلۋەتتە، ئەمدى مەن پەقەت رابىيە خانىمىزنىڭ يېنىغا، ئالدىمىزغا، ئالدىغا بېرىپ، مەن سىزگە بىر، چۈنكى نېمە دەيمىز ئەمدى، چۈنكى ۋەتەندە يېڭى چىققان ۋاقىتلىرىمىز، يېڭى چىققان ۋاقىتلىرىمىز، رابىيە خانىمنىڭكى شۆھرىتى پۈتۈن خەلققە تارالغان ۋاقىت، تارالغان. شۇنداق بولغانلىقى ئۈچۈن ئۇ بىز ئۈچۈن تولىمۇ قىممەتلىك ۋە گىگانت بىر شەخس. شۇنىڭ ئۈچۈن بىر كۆرۈشۈپ، بىر كۆرۈشۈۋېلىش، ھېلىقى داڭلىق بىر چولپان بىلەن كۆرۈشكەندەك. شۇنىڭ بىلەن كۆرۈشتۇق. ئاندىن كېيىن رابىيە ئۆزىنىڭكى نۇتۇق قابىلىيىتى، پەۋقۇلئاددە يۇقىرى نۇتۇق قابىلىيىتى ۋە ئۆزىنىڭكى كارىزماسى بىلەن، كارىزما، مۇشۇ دەۋاغا خىزمەت قىلىش، دەۋاغا كىرىشتىن ئىبارەت تەشۋىقاتنى باشلاپ كەتتى. مەن بۇ ياقتىن ئەسسالامۇ ئەلەيكۇم دەپ بولغۇچە. قانچىنچى يىل ۋاقىتلارتى ئۇ؟ ئۇ 2008، 2007 بولۇشى كېرەك. ھە. ئۈرۈمچىدە ھېلىقى توققۇزىنچى نېمە ۋەقە، 5-ئىيۇل ۋەقە ئېلىش نېمە؟ ئۇنىڭدىن بۇرۇنقى گەپلەر ئۇ. ئۇنىڭدىن بۇرۇنقى گەپلەر. ئۇنىڭدىن بۇرۇنقى گەپلەر. شۇنىڭ بىلەن، ئەلۋەتتە، يەنە شۇنداق بولسا، بۇدا ۋەتەنگە قايتىپ كېلىدىغان بىر غايە بولغانلىقى ئۈچۈن، بۇ رابىيە ئانىمىزنىڭكى بىرگە چىرايلىقچە، ئەلۋەتتە، قىلىش تېگىشلىك ئۆزىمىزدىكى بىر مىللەتنىڭ بىر ئەزاسى بولۇش، نېمە، ۋەزىپىلەردىن بىر قىسمىنى ئادا قىلىدىغانغا يېتىپ، نېمە قىلغان بولدۇق. ئايرىلغان بولدۇق. ئۇنىڭدىن كېيىن، دېگەندەك، رابىيە خانىم باشچىلىقىدىكى دۇنيا ئۇيغۇر جۈملىدىن ۋە ئۇنىڭدىن ياۋروپادىكى قوللۇق تەشكىلاتلار بولغان ياۋروپا شەرقىي تۈركىستان بىرلىكى دېگەندەك تەشكىلاتلار ئاستىرتتى، مەسىلەن، تەرجىمە، ئۇچۇرلارنى ئاپىرىدىغان دېگەندىكىدەك ئەمدى ئىشلار بىلەن ھەمدەم بولغان بولدۇق. ھەمدەم. شۇنىڭدىن كېيىن ئۇ دەۋا قاتنىشىش شۇنىڭ بىلەن چوڭقۇرلاشتى. ئانىڭدىن كېيىن شۇ كېيىن، نېمە دەيمىز، رابىيە ئانىمىزنىڭكى تەشەببۇسى، ئۆزىمىزنىڭكىمۇ ئىستىكى بولغان بولغاچقا، ئامېرىكىغا باردۇق. بولغان بولغاچقا، بۇ خىزمەتلەرگە تېخىمۇ چوڭقۇرلاپ قاتنىشىش زۆرۈرىيىتى تۇغۇلدى. لېكىن تا شۇ ۋاقىتقىچە پىدائىي سۈپىتىدە خىزمەت قىلىپ كەلدۇق. شۇ ۋاقتىدا داۋايىمىزنىڭكى ئۇنداق جىق زادى ئىمكانىيەتلىرى يوق. شۇنىڭ ئۈچۈن بۇ، دەيمىز، شۇ پىدائىي خىزمەتلىرىمىزنى بېرىپ كەلدۇق. كېيىن 2008، كېيىنكى يېرىمىدە بولسا كېرەك، باشلاپ بىراز ئاكتىپراق، يەنى بۇرۇندىن تېخى خىزمەت قىلىش باشلىدىڭىز. ئەمما بىراز ئاكتىپراق خىزمەت قىلىش باشلىدۇق. ئاندىن كېيىن 2009، 2008-يىلدا يازلىق تەتىل ۋاقتىمىزدا. يازلىق تەتىل ۋاقتىمىزدا بۇ، ماۋۇ نېمىدىكى، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭكى بىر دۆلىتى يوق مىللەتلەرگە، دۆلىتى يوق مىللەتلەر ئۈچۈن بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى ھېسابلانغان ۋاكالەتسىز مىللەتلەر ۋە مىللەتلەر تەشكىلاتىنىڭكى دەنھاقتىكى ئىشخانىسىغا بىر يېرىم ئاي، ئىككى ئايغا يېقىن بىر پراكتىكا قىلىش پۇرسىتىگە ئىگە بولدۇم. بۇ يەرگە بارغاندىن كېيىن مۇشۇ خەلقئارا سىياسەت، چۈنكى مېنىڭ ئوقۇغىنىم ئەمدى پروگراممېرلار، كومپيۇتېر تېخنىكىسى ئەمدى. شۇنىڭ ئۈچۈن ئەمدى بۇ داۋانى بىز چوڭلاردىن ئۆگەندۇق. بۇ ۋاقتىدا ۋاقىت، زاماننىڭ شارائىتلىرى پەقەت ئوخشىمايدۇ، ھازىرقى ۋاقىتقا. شۇ ۋاقىتلارنىڭ ئۆزىدە چىققان بارمىدى؟ ۋەتەنگە چۈشۈپ چىققان مەن، مەسىلەن، مەن بىر باقمىدىم، مەن شۇ چىقىپ كەتكەنچە بىر باقمىدىم ئەمدى. لېكىن ئەمدى ۋەتەنگە، ئەلۋەتتە، ئۇ ۋاقىتلاردا ۋەتەننىڭ يولى ئوچۇقتى ئۇ چاغلاردا. ۋەتەن دېگەندە ئۇنداق قوغۇنلۇقنىڭ يولى دېسەك بولىدۇ ئۇ چاغلاردا. ئۇ ۋاقتىدا شۇ ۋەتەنگە قايتالايمەن دەپ خىيال قىلماي، شۇ ھېلىقى بىللە ۋاقىتلاردا بولسۇن، ھازىر بولسۇن. چۈنكى ئۇ نەرسە 2008 شۇ قارارغا كەلگەن ۋاقىتلىرىم ئەمدى. مەن ئەمدى ۋەتەنگە قايتمىسام قايتماي، لېكىن شۇ نېمە، چۈنكى گېرمانىيەدە بەك تۇغما يوقتىچۇ ئانچە. شۇ ئامېرىكىغا باراي دەپ. چۈنكى ئەمدى ئۇ ئامېرىكىغا بېرىش، نېمە دەيمىز، ئېنىق سەۋەبىنى بەك دەپمۇ، ھېلىقى خىزمەت، بەلكىم ئويلايدىكەن، ئۇ يەرگە بېرىش، مەسىلەن، خىزمەت بولسۇن، مەيلى ئوقۇش بولسۇن، ئوقۇش بولسۇن، ئەڭ ياخشىسى شۇ ئامېرىكىدا بار دەپ ئويلايدۇ كۆپىنچىسى. سىز مانا شۇنداق ئويلىغان بولۇشىڭىز مۇمكىن شۇ ۋاقىتتا. بارغاندىن كېيىن، ئەلۋەتتە، ئامېرىكىغا بىر قانچە قېتىم باردىم كېيىنكى ۋاقىتلاردا. لېكىن بارغاندىن كېيىن بۇ نېمە خەقلەرنىڭكى بېرىشنى ياخشى كۆرىدىغانلىقى ياكى چوڭ قىلىدىغانلىقىنىڭ سەۋەبىنى ھېس قىلغاندەك بولدۇم. ئەلۋەتتە، ئۇ توغرىلىق كېيىنرەك سۆزلىسەك بولىدۇ. لېكىن ئەمدى شۇنىڭدىن كېيىن ئەمدى مەن ئامېرىكىغا كېتىمەن دېگەن ئوي بولغاندىن كېيىن ئەمدى يەنە چاپاننى رەسمىي تاشلاپ كىرىدىغان بىر يەرگە يېتىپ بارغان بولدۇق ئەمدى. لېكىن ئەلۋەتتە ئوقۇش قىلىدۇ بولغاندىكىن، بەك چېكىدىن ئاشمىغان بىر داۋاملاشتۇرۇپ كەلدۇق. لېكىن شۇ دەنھاق ئەمدى مېنىڭكى دەۋا سېپىگە رەسمىي كىرىدىغانغا بىر ۋەسىلە بولۇپ قالدى. پۈتۈن ھېلىقى، چۈنكى سېلىپ كىرىدىغان. چۈنكى بۇ يەرگە بارغاندىن كېيىن مەن دۇنيا سىياسىتى، خەلقئارا سىياسەت، ئاندىن كېيىن باشقا مىللەتلەرنىڭكى بىزنىڭ دەۋاسىنى قانداق ئېلىپ بارىدىغانلىقى دېگەندەك نۇرغۇن نەرسىلەرنى چەت ئەللىكلەرنىڭ ئارىسىدا تۇرۇپ، ھېلىقى بىر مودېرن، زامانىۋى تېخنىكىلارنى، زامانىۋى يوللارنى ئۆگىنىش پۇرسىتىگە ئىگە بولدۇق ئەمدى. پۇرسىتى. بۇ يەرگە بارغاندىن كېيىن، مەسىلەن، نەق ئەمدى تەلىيىمىزگە، ئەمدى مۇشۇ 2006-يىلى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭكى ئىنسان ھەقلىرى مېخانىزمىنى رېفورم قىلغان، ئىسلاھ قىلغان بىر يىغىنىسى ئىكەن. ئۇ ئەمدى مۇشۇنداق بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدىن ئىبارەت بىر خەلقئارالىق سەھنىدە بىز ئۇيغۇرلارغا ئوخشاش مۇنداق ۋاكالەتچىسى يوق مۇشۇنداق خەلقلەرنىڭكى ئۆزىنىڭكى ئىنسان ھەقلىرى ۋە ئۆزىنىڭكى ھەق ھوقۇقلىرى توغرۇلۇق سۆزلەيدىغان بىر پۇرسەتلەرنى ياراتقان بىر نېمىگە توغرا كەلگەن بىر يىغىنىسى ئىكەن. يېڭىدىن بىر ئىمكانىيەتلەرنى ھازىرلىغان يىغىنىسى. مەن بارغاندىن كېيىن شۇ ئىمكانىيەتلەرنى ئۆگەندىم ئۇ يەردە. ھەم تەلىيىمىزگە مەن ئۇ يەرگە ئۆگىنىپ، 2009-يىلنىڭ ئۆزىدە خىتاينىڭكى ئىنسان ھەقلىرىنى ئۇنىۋېرسال باھالايدىغان يىل. ئۇنىۋېرسال باھالايدىغان يىل. چۈنكى ئۇ بىرلەشكەن دۆلەتلەر 190 نەچچىدەك دۆلەت بولغاندىن كېيىن، ھەممە ھېلىقى بىر 15-20 دۆلەت، 15-20 دۆلەتنىڭكى ئىنسان ھەقلىرىنى، ئەھۋالىنى ئۇنىۋېرسال باھالايدىكەن. يەنى خىتاي بىر دۆلەت بولۇش بىلەن نېمىگە، ئاياللار، بالىلارنىڭ ھوقۇقىنى قوغداش، ئاندىن كەينىدىن قىيىن قىستاققا قارشى تۇرۇش دېگەندەك بىر قاتار ئىنسان خەلقئارالىق ئەھدىنامىلەرگە ئىمزا ئاتقان بولغانلىقى ئۈچۈن، مۇشۇنداق يىغىنلاردا خىتاينىڭ ئىمزا ئاتقان تۇرۇقلۇق بۇ ھەق ھوقۇقلىرىغا، ئىنسانلارنىڭ ھوقۇقىنى بەرمىگەنلىكىنى، شۇ ئارقىلىق ئۆزىمىزنىڭ داۋاسىنى خەلقئارا سەھنىدە كۆتۈرەلەيدىغانلىقىدىن ئىبارەت بىر ئىمكانىيەتنى ھېس قىلىپ يەتتىم ئەمدى. شۇنىڭدىن كېيىن قايتا كەلگەندىن كېيىن بۇنى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ رەھبەرلىكىگە بايان قىلدىم. ئۇلار ناھايىتى ئاكتىپ ۋە ناھايىتى قىزغىن ۋە ناھايىتى كۈچلۈك ئىنكاس بەردى بۇنىڭغا. شۇنىڭ بىلەن بىز دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى بىر لوببىچىلىق گۇرۇپپىسى تەشكىللەپ، يەنى بىزنىڭ تۇنجى لوببىچىلىق گۇرۇپپىسى دېيەلىسەك بولىدۇ، مانا شۇ BDT مەسىلىسى بويىچە. ئاندىن كېيىن بېرلىنغا كەلدۇق. 2009-يىلنىڭ بېشىدا بېرلىنغا كېلىپ، مېنىڭ تەتىل ۋاقتىم ئىدى، توغرا ۋاقتىم. دېمەك، بېرلىنغا كېلىپ، بۇ يەردە 40 نەچچە ئەلچىخانىلار بىلەن كۆرۈشىمىز دەپ ئىلتىماس. ئۇ ۋاقىتلاردا ئۇيغۇر مەسىلىسى ئۇ قەدەر نېمە قىلىپ كەتمىگەن ۋاقىتلار ئىدى. ئۇ قەدەر خەقنىڭ دىققىتىنى بەك تارتىپ كەتمىگەن بىر مەسىلە ئىدى. بىلمەتتى، مېنىڭ ئېسىمدە بار، 49غا يېقىن ئەلچىخانىغا مەن شۇ ۋاقىت دوقۇنكام، يەنە باشقا بىر ئىككى ئاكىمىز بارتى شۇ ۋاقىت گۇرۇپپىنىڭ ئىچىدە. ئىلتىماس قىلساق، بىزنى قوبۇل قىلغان بىر ناھايىتى نەچچىلام دۆلەتتە شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بىر ئىككىمۇ، ئۈچمۇ دۆلەت. ئۇنىڭ ئىچىدە بىرسى بولىۋىيە، جەنۇبىي بىلمەيدىكەن-دە. دۆلەتلەر. بىلمەيدۇ ئەمەس. ئۇ مەسىلىگە قىزىقمام نېمە، ئەمدى ئۇنىڭ سەۋەبى بەزىلەر بىلىشنى خالىمايدۇ. ئۇقمىغاندىكىن بىز بىلمەيمىز ئەمدى. لېكىن پەرىزىمىزچە ئەمدى ئۇيغۇر مەسىلىسى تېخى ھېلىقىدەك ئۇ قەدەر دىققەتنى كۆتۈرەلمىگەن بىر ۋاقىتلار بولسا كېرەك ئۇ چاغلاردا. ئاندىن كەينىدىن بىز مۇشۇ ھەتتا ياپونىيە، تامام ئېسىمدە بار، ياپونىيە بىزنى ئۆزىنىڭ ئەلچىخانىسىغا قوبۇل قىلىشقا جۈرئەت قىلالماي، كافېخانىدا كۆرۈشكەن شۇنداق ئىشلار بولغاندا. ئانداقتى. دېمەك، بىزنىڭ ھازىرقى دەۋانىڭكى سەھنىسى ئاسمانزىن پەرقلىنىدۇ ۋاقىتتىكى شارائىتلار. ھازىر بەك يۈكسىلىپتۇ. شۇنىڭ بىلەن 2009 BDTغا بېرىپ، BDTدا ئۇ نېمە، جەنۋە بەك قىممەتچىلىك ئەمدى. جەنۋە بەك قىممەتچىلىك بولغاندىن كېيىن، بۇ دەۋانىڭكى پۇلغا نەقەدەر ئېھتىياجلىقىنى ھېس قىلغان ئەمدى. چۈنكى بارغاندىن كېيىن ياتاقتا يېتىش كېرەككەن، نېمە، بىر دۆنەر ئېسىمدە بولۇشى 10 نەچچە ياۋرو-دە ئەمدى جەنۋەدە. قىممەت. ميۇنخېندىمۇ نەچچە ھەسسە قىممەت ئەمدى. شۇنداق بولغاندىن كېيىن بىزلەر ئاشۇ نېمە، فرانسىيە تەرەپتە ئەرزان ياتاقلاردا يېتىپ، ئەتىگىنى فرانسىيەدىكى ھېساردا تۇرۇپ، ئاندىن كېيىن ئاخشىمى تۇرۇپ، ئەتىگىنى جەنۋەگە كىرىپ، ئاشۇنداق نېمە قىلاتتۇق ئەمدى. ھەتتا قەھۋە ئىچىدىغان پۇللىرىمىز يوق، ئاشۇنداق. لېكىن نېمە بولسا بولسۇن، ئاللانىڭ رەھمىتى بىلەن بىز بۇ يەردە بىر قانچە مىڭ ياۋرو پۇل خەجلىگەن بولدۇق، شۇ دەۋايىمىزنى نېمە، دىپلوماتلارغا ئاڭلىتىش يولىدا. تىبەتلەر ئۇ يەردە ئۆزىنىڭكى دەۋاسىنى ئاڭلىتىش ئۈچۈن دېگەن ئۆزىگە ھېلىقى تىبەتلەر، بۇ تىبەت دەۋاسى مودا ئۆز زامانلىرىدا. ئۇلار دۆلەتلەرنىڭ دىپلوماتلىرىنى چاقىرىپ ئەكېلىپ، ئۇلارغا زىياپەتلەرنى بېرىپ، بىزگە دەپ بەرگەندە 56 مىڭ ياۋرو پۇل خەجلەپتىكەن شۇ ۋاقىتتا. مېنىڭ ئېسىمدە بار. 56 مىڭ ياۋرو پۇلغا نېمە دېسە، خىتاينىڭ مەسىلىسى دەپ. ئۇلار لېكىن خىتايدىن كېلىدىغان ئۇلارغا. ئەمدى ئۇ تىبەت، ئەمدى تىبەت، ئۇ يەردە تىبەت سۈرگۈندىكى ھۆكۈمىتى بار. ئۇنىڭدىن باشقا ئۇ تىبەتلەرگە پۇل بېرىۋاتقان، تىبەتلەرنىڭكى ئۆزى نامرات، ئۆزى نامرات، ئۆزى بەرمە دېگەن تەقدىردىمۇ تىبەتلەرگە بېرىۋاتقان پۇل يامان جىق. تىبەت داۋاسى دېگەن ئەمدى مۇنداقچە ئېلىپ قالغان ۋاقىتتا 1.5 مىليارد دوللاردىن ئاشقان بىر تىجارەتچۇ، چوڭ، بىر چوڭ نەرسىچۇ دېگەن. بەك چوڭ گەپ ئەمدى بۇ. بەك چوڭ گەپ. بەزى دۆلەتلەرنىڭكى، بەزى ئافرىقا بىر دۆلەتلەرنىڭكى بىر يىللىق نېمىسى، دارامىتىدەك كېلىدىغان چوڭ داۋاچۇ دېگەن. ھەرگىز بىزگە سېلىشتۇرغىلى بولمايدۇ. ھەرگىز بىز. لېكىن شۇنداق بولسىمۇ، ئەمدى خەلقىمىزنىڭكى تارتقان جەۋر-جاپالىرى، خىتاينىڭكى زۇلۇمى ۋە ئىنشائاللا ياردەم بىزنىڭ بۇ يەردە قىلغان، گەرچە كىچىك بولسىمۇ، قىلغان لوببىچىلىق خىزمىتىمىزنىڭكى نەتىجىسىدە، 2009-يىلى شۇ ئىنسان ھەقلىرى، خىتاينىڭكى ئىنسان ھەقلىرىنىڭ ئومۇمىي، ئىنسان ھەق ۋەزىيىتىنىڭ ئومۇمىي باھالاش يىغىنىدا تىبەت مەسىلىسىنى 13 دۆلەت ئوتتۇرىغا قويىدۇ. ئۇيغۇر مەسىلىسىنى سەككىز دۆلەت ئوتتۇرىغا قويىدۇ. ئۇنىڭدىن باشقا، تۇنجى ئۇيغۇرلارغا ۋاكالىتەن بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭكى 196 رەسمىي دۆلىتىنىڭكى ۋەكىللىرى قاتناشقان شۇنداق چوڭ يىغىندا مەن تۇنجى قېتىم 3 مىنۇتلۇق ئۇيغۇرلارغا ۋاكالىتەن سۆزلەيمەن. سۆزلەيمەن. ئەمدى شۇ، بۇ ئىش ئەمدى ھېلىقى، ئەمدى بۇ، ئەمدى ئۇ ۋاقىتلار دېگەندە ئالەمشۇمۇل بىر ئىش-دە، ئەمدى. ئالەمشۇمۇل ئىش. چۈنكى ۋاقىتلارغىچە بولۇپ باقمىغان، ئالەمشۇمۇل بىر نەتىجە بولغان بولدى. ئۇ ۋاقىتتىكى مېنىڭ ھاياجىنىمنى تەسۋىرلىگىلى بولمايدۇ. خۇددى بىر ھېلىقى چوڭ بىر غازات قىلىپ كەلگەن بىر غازىدەكچۇ ئەمدى. 2008-يىل دېدىڭىز بۇ ۋاقىتلارنى؟ 2009. 2009مۇ؟ سىز شۇ يىللام شۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ياساش كومىتېتىنىڭ ئۈرۈمچى ۋەقەسىدىن بۇرۇنقى گەپلەر. ھە، ئۈرۈمچى ۋەقەسىدىن بۇرۇنقى. ھە، ئۈرۈمچى ۋەقەسىدىن بۇرۇنقى گەپ. لېكىن شۇنىڭدىن كېيىن ئەمدى. شۇنىڭدىن كېيىن ئەمدى ئۇ يەردە ھېلىقى، مەن ھېلىقى ھېچبىر يوق بىر ئىنساندىن ھېلىقى بولمىغاندا خىتاينىڭ نەزىرىدە ھېلىقى بىر ئىنسان، ھېلىقى ئاچقۇچلۇق بىر ئىنسان سۈپىتىدە ئوتتۇرىغا چىقىپ قالدۇق. چۈنكى ب د ت نىڭ يىغىنلىرىغا چىقىپ خىتاينى ناھايىتى ئوسال قىلغاندىن كېيىن. بۇ نەرسە ئەمدى مېنىڭ بېشىمغا ۋەتەندىكى نۇرغۇن ئىنسانلارغا، نۇرغۇن ئىنسانلىرىمىزغا، دەۋا ئادەملىرىمىزگە بېشىمغا بالا بولدى. خىتاينىڭ نۇرغۇن سوراقلىرىغا، نۇرغۇن سوراقلىرىغا ئۇچرىدى ئائىلەم. ئەلۋەتتە، ماڭىمۇ ناھايىتى قاتتىق تەسىر قىلدى. لېكىن ئەمدى بۇ ھېلىقى ۋەتەن، مىللەتكە خىزمەت قىلىشتىن ئىبارەت غايە بىز ئەمدى ئەڭ كېچىككەندىمۇ 97-يىلدىن باشلاپ شەكىللەنگەن بولغاچقا، بۇ نەرسە قەلبتە بولغان بولغاچقا، بۇ ئېغىر نېمىلەرنى، بېسىملەرنى كۆتۈرۈپ كەتتۇق. لېكىن ئەينى زاماندا، 2009 بولۇپمۇ ئۈرۈمچى ۋەقەسىدىن كېيىن ئۇيغۇر مەسىلىسى پارتلاتقۇچ خاراكتېرلىك. دۇنيا جامائەتچىلىك خەلقئارالىشىشقا قاراپ ماڭدى. ئۇنىڭدىن باشقا، خىتايدىكى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنى مۇشۇ ئۇيغۇر داۋاسى ئىچىدىكى ۋەكىل خاراكتېرلىك شەكىل، ۋەكىل خاراكتېرلىك تەشكىلات سۈپىتىدە تۇتۇپ، بۇنىڭ رەھبەرلىرىنى ئۈرۈمچىدىكى شۇ شەرقىي تۈركىستانغا قاراتقان ئۆزىنىڭكى سىياسىي مەغلۇبىيىتىنى بىزگە ئارتىپ قىلىش جەريانىدا، بۇ يەردە دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى مەيلى ئورنى بولمىسۇن، تەسىر كۈچى بولمىسۇن، بۇ يەردە ئۇيغۇر داۋاسىنىڭ كۆتۈرۈلۈشىگە ئەگىشىپ، بۇ چوڭىيىشقا ئەگىردى. بۇنىڭكى پايدىلىق تەرىپى ئاباي دېگەندىكىدەك، ئۇيغۇر مەسىلىسى خەلقئارالىشىشقا قاراپ ناھايىتى تېز سۈرئەتتە يۈكلەندى ۋە ئەينى زاماندا بۇ دەۋانىڭكى كەسپىيلىشىشى، بۇ دەۋانى ئاساسلىق ئىنسانلارنىڭكى ئېلىپ بېرىش بولغان نېمە، ئېھتىياج ئەڭ كېچىككەندىمۇ ئەمدى شۇ ۋاقىتتا شەكىللەندى دېيەلەيمىز. يەنى قەتئىي شۇنداق بولمىسا بولمايدىغان بىر يەرگە كەلگەن ئەمدى شۇ ۋاقىتتا. مەسىلەن، ئەڭ ئاددىيسى، مۇشۇ ئىشنى قىلىپ باققانلار بىلىدۇ. بىزدە ئۆزئارا ھېلىقى دېيىشكەن ۋاقتىمىزدا قانچە مىڭ ئادەم ئۆلدى، مانچە مىڭ ئادەم تۇتۇپ كەتتى، ئاۋۇ ماۋۇ دەپ دېگەن دەيمىز. ھەم بىزدە خىتاينىڭكى زۇلۇمىدا ياشاپ باققانلىقىمىز ئۈچۈن بىز بىلىمىز بۇ گەپنىڭ راستلىقىغا ئىشىنىمىز ئەمدى. لېكىن بۇ ئىشنى ئاڭلاپ باقمىغان، بۇ ئىشنى بىلىپ باقمىغان بىر ئىنسانغا بۇ قەدەر زۇلۇم دېسىڭىزچۇ كۆتۈرەلمەيدۇ. بۇنداق ئىش بولمايدىغان گەپ شۇنىڭ. شۇنىڭ ئۈچۈن ئاز بولسىمۇ فورمىنى تېپىپ، ئۇ خەلقنىڭكى چۈشىنىشى، ھېس قىلىشى شەكلىدە ھېلىقى ناھايىتى دىپلوماتىك ئوتتۇرىغا قويۇشقا توغرا كېلىدۇ ئەمدى. بۇ دېمەك ئاسان بولغان بىلەن ناھايىتى چوڭ قابىلىيەت تەلەپ قىلغان گەپ. بۇ ھېلىقى مۇھەببەت خېتى ئەمەس. مىللەتنىڭ دەردىنى پۈتۈن دۇنياغا ھېلىقىدەك قايىل قىلىپ ئوتتۇرىغا قويۇش، ئەمدى ھېلىقىدەك دوستىمىزغا يازغان بىر ئەمدى. بۇنىڭدا دەۋاتقان ھەر بىر سۆزىمىزنىڭكى ھېلىقى ۋەزنى، دىپلوماتىك جەھەتتە توغرا خاتالىقى، بۇ نۇرغۇن نەرسىنى تۇتۇشىدىغان بولغاندىكىن، بىزلەر ئەمدى، مەسىلەن، مەن بۇ دىپلوماتىيە، خەلقئارا مۇناسىۋەت دېگەن نەرسە ئوقۇمىغانلىقى ئۈچۈن، ھېلىقى، نېمە دەيمىز، چولتىلىقىمىز چېنىشقا باشلىدى، چولتىلىقىمىز چېنىشقا باشلىدى. مەسىلەن، بىر نېمىنى، ھېلىقى، شۇنداق سالدىم. بىر مەتبۇئات باياننامىسى ئېلان قىلغان شۇ چەت ئەلچە. بۇ نەرسىلەرنى جاپادا ئۇنپودا ئۆگەنگەنلىرىم بويىچە، توپلىغان ماتېرىياللار بويىچە بىر بىلەن تەييارلاتتىم. ئۇ نەرسىنى ئاندىن كېيىن چوقۇم ئىنگلىز تىلى ئانا تىلى بولغان بىر ئادەم ئۇنى ھېلىقى نېمە، تۈزىتىپ، ئۇنى ياساپ، يامىلاپ، ياق، ئۇيغۇرچە، ئىنگلىزچە قىلاتتىم، لېكىن ئۇنى چوقۇم بىر ئادەم تۈزىتىپ بېرەتتى ئەمدى. تۈزىتىپ بېرەتتى. لېكىن ئۆزىڭىز بىلىسىز، بۇ جەرياندا، بۇ جەريان كېتىدۇ ئوتتۇرىلىقتا. جەريان كېتىدۇ. 2009دىكى بۇ دەۋانى تېز سۈرئەتتە سىلجىشى بىلەن بۇ ھېلىقى ۋەتەندە بولۇۋاتقان مەسىلىگە جىددىي ئىنكاس قايتۇردى. ئۇيغۇرلارغا ۋاكالىتەن ئۇيغۇرلارنىڭ مەنپەئەتىنى ئەكس ئەتتۈرۈپ تۇرغان ھېلىقىدەك شەكىلدە ئىنكاس قايتۇرۇش ۋە بۇ يەردە پروفېسسىونال دىپلوماتىك بولۇش نېمە، ئوتتۇرىغا كۆتۈرۈلۈشكە باشلىدى. شۇنىڭ بىلەن بۇ يەردە داۋانى ھېلىقى جىددىي، كەسپىي جەھەتتىن قىلىش ئېھتىياجى تۇغۇلغان بولغاچقا، مەن ئاستا-ئاستا بۇنى ئۆزۈم چوڭقۇر تونۇپ يەتتىم. چۈنكى دېگەندەك ھەممە ئادەمنىڭ بىر ئارتۇقچىلىقى بولىدۇ. مېنىڭ ئارتۇقچىلىقىم بۇ يەردە بولمىغانلىقى ئۈچۈن جىق گەۋدىلەندۈرەلمەي قالدۇق بۇ نەرسىنى. شۇنىڭ ئۈچۈن ۋاقىت لېكىن ئەمدى داۋايىمىز نامرات داۋا. ئۇنىڭدىن كېيىن جىق ئىقتىسادىي بىر مەنبەلىرىمىز ئاز. شۇنداق بولغاندىن كېيىن ئۇ ۋاقىتلاردىن كېيىن ھېلىقى داۋانىڭ ئېھتىياجىنى بىر مەزگىل مائاشلىق ئىنقىلاب قىلىشقا توغرا كەلدى. لېكىن بۇ ئىشلارنى ئېلىپ بېرىش جەريانىدا ئۆزىمىزنىڭكى بەزى ئىشلارنى ھەقىقەتەن خەلقىمىزنىڭكى داۋانىڭ ئېھتىياجىدا چىقىۋاتقاندەك بىر شەكىلدە ئېلىپ بېرىش ئېھتىمالى بىراز بولدى. شۇنىڭ ئۈچۈن مەن ئاكتىپلىق بىلەن بۇ داۋاغا كەسپىي خادىملارنى، گەرچە ئۆزۈممۇ ياش بولساممۇ، گەرچە مۇشۇ يەردىكى بۈگۈن تەربىيەلەپ، ئەتىۋارلاپ، بۈگۈنگىچە مۇشۇ داۋادا بىر ئورنى بار بىر شەخسكە باشقا ۋەسىلە بولغان، بۈگۈنكى مۇشۇ پېشقەدەم داۋا رەھبەرلىرىمىزنىڭ يېتەكچىلىكى بىلەن مۇشۇ داۋاغا ياش بىر قوشۇن سۈپىتىدە كىرگەن بولساقمۇ، لېكىن بۇ داۋانىڭكى، نېمە دەيمىز، كەسپىي ئىنچىكە زىل تەرەپلىرىگە كەسپىي خادىملار بولمىسا بولمايدىغانلىقىنى مەن تونۇپ، مەن بۇ مەسىلەن ئۆزۈمگە تېگىشلىك بولغان مائاش ئورنىنى نېمىگە ئۆتكۈزۈپ، تېخىمۇ كەسپىي بولغان چەت ئەللىك خادىم. چۈنكى بىزلەر ئاز پۇلغا ئىشلەيمىز، چۈنكى ئۆزىمىزنىڭ داۋاسى بولغانلىقى ئۈچۈن. توغرا. لېكىن چەت ئەللىكلەر ئۇنداق دەپ قارىمايدۇ. يەنى ئۇلار ئۈچۈن بىر نورمال بىر 8 سائەتلىك خىزمەت. ئۇنىڭغا ياخشى مائاش بەرمىسىڭىز، ئىشلىمەيدىغان گەپ. شۇنىڭ ئۈچۈن مەن بۇ مەسىلىلەردە تونۇپ يېتىپ، ئاقىۋەتتە بۇ ئورۇننى كەسپىي خادىم قەدەممۇ قەدەم ئۆتكۈزۈپ بېرىپ، بېرلىنغا كۆچۈپ كەتتۇق. ۋاقىت سىياسىي پاناھلىق تىلىگەن بولدۇق، چۈنكى پاسپورتنىڭ ۋاقتى ئۆتۈپ كەتتى، ئامېرىكىغا بارالمىدۇق، سىياسىي پاناھلىق تىلىدۇق. ئاندىن كېيىندىن داۋانى مۇشۇ گېرمانىيەنىڭكى پايتەختى بولغان بېرلىندا كېڭەيتىش ئېھتىياجى تۇغۇلدى. شۇ سەۋەبلەر بىلەن مەن ئاستا-ئاستا بۇ ميۇنخېندىكى داۋانىڭ مەركىزى ھېسابلانغان ئورۇندىكى كەسپىي ئىشلارنى ئاستا-ئاستا كۆرۈپ، بېرلىنغا يېڭىدىن بىر داۋانىڭكى بىر كەڭ مەيدان ئۈچۈن كەلگەن بولدۇق. ئەلۋەتتە، بۇ يەردە يېڭىدىن بىر يات بىر شەھەرگە كىرىش، ئورۇنلىشىش، ئاندىن كېيىن دېگەندەك نۇرغۇن ھېلىقىدەك سۇبيېكتىپ ۋە ئوبيېكتىپ شارائىتلار چەكلىمىسى بىلەن، گەرچە ئۆزىمىز ئويلىغاندەك نەتىجىنى دەماللىق قازانمىساق بېرلىندا، لېكىن ميۇنخېندىكى خىزمەتلەرگە ئىزچىل ھالدا ياردەم قىلىپ كەلدىم. كېيىن ئۆزۈمنىڭكى ئوقۇشۇمنى، ئۈزۈلۈپ قالغان ئوقۇشۇمنى كېيىن داۋاملاشتۇرۇپ، خەلقئارا پۇل مۇئامىلە، بوغالتىرلىق ماگىستىر ئوقۇشۇمنى داۋام قىلدىم، مەن پۈتكۈزدۈم. ئۇنىڭدىن كېيىندىن تىجارەت ھاياتىگە قەدەم قويدۇق. قەدەم قويدۇق. يەنى ئوقۇش پۈتتۈرگەندىن كېيىن، چۈنكى بالا، ئائىلە بولىدىغان گەپ، نورمال بىر تۇرمۇش ئېھتىياجى بىلەن، توغرا. ئاستا-ئاستا تىجارەت دۇنياسىغا قەدەم قويۇپ، بىر شىركەتلەردە ئىشلىگەن بولدۇق. شۇ ئېلېكتر ئېنېرگىيە، ئاندىن كېيىندىن خەلقئارا ئېلىم ئىمپورت، ئېكسپورت، ئۇنىڭدىن كېيىن شۇ خەلقئارالىق پۇل مۇئامىلە ۋە ئۆي مۈلۈكچىلىك ۋە شۇنداقلا ئەڭ ئاخىرىدا مۇشۇ نېمىدە، مېدىتسىنا ساھەسىدىكى چوڭ كارخانىلاردا بوغالتىرلىق كەسپى بىلەن شۇغۇللاندىم. مۇشۇ ئەڭ ئاخىرىدا گېرمانىيەدىكى ئەڭ چوڭ شەخسىي دوختۇرخانا گۇرۇھى بولغان شىركەتتە، يەنى 200دىن ئارتۇق دوختۇرخانىسى بار. ئاشۇ دوختۇرخانىنىڭكى، 41 دوختۇرخانىنىڭكى باش بوغالتىر بولۇپ، باشقۇرۇش سەھنىسىدە ئۇ يەردە خىزمەت قىلدىم. كېيىن 2009-يىلى، مۇشۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى بېرلىن كارخانىسىنى رەسمىي ئېچىشنىڭكى شارائىتى، ماددىي، مەنىۋى ۋە سىياسىي جەھەتتىكى شارائىتلىرى تولۇق بولۇپ يېتىشكەن بولغان بولغاچقا، بۇ يەردە ئىشخانا ئېچىشقا قارار بېرىلدى. ئىشخانا ئاچقاندىن كېيىن بىز بۇ يەردە، مېنىڭكى ئىزچىل تەشەببۇسۇم شۇ. بۇ ئىشنى ھېلىقى بىزدە بىر گەپ بارغۇ، قاش بولسىمۇ ھېلىقى قاسساپ سويسۇن دەيدىغانچۇ. شۇنىڭ ئۈچۈن مېنىڭ ئىزچىل تەشەببۇسى، ئۆزۈم ياش بولساممۇ، بىزدىنمۇ ياش، بىزدىنمۇ قابىلىيەتلىك ئىنسانلار ما داۋانى ئېلىپ ماڭسۇن دەيدىغان مۇنداق بىر نېمەم بولغان بولغاچقا، مېنىڭ تۇتقان يولۇم بولغان بولغاچقا، مەن بۇ يەرگە كەسپىي خادىملارنى، جۈملىدىن مۇشۇ يەردە گېرمانىيە داۋا ئېلىپ بارغان، گېرمانىيەدىكى مۇشۇ كەسىپنى ئوقۇغان، پەللىگە يەتكەن ئىنسانلارنى ئالايلى دەپ، بۇ يەرگە خادىملارنى ئالدۇق. ئىشخانا مۇدىرى ئەمدى ئۇيغۇر، ئەمدى چۈنكى داۋانى ئۇيغۇرلار قىلغان بولغان بىر ئۇيغۇر بولۇشى كېرەك ئەلۋەتتە بۇ يەردە. شۇنىڭ ئۈچۈن مەن بۇ يەردە بېرلىندا مەن ئۆزۈمگە ئالدىم ئىشخانا مۇدىرلىق. لېكىن ئىشتىن سىرتقى كەسپىي ئىشخانا مۇدىرلىق خىزمىتىنى بىز گېرمان دوستىمىز ئېلىپ بارغان ئىدى. لېكىن ئەمدى ئۇزۇن ئۆتمەيلا بۇ ئۆزىڭىز بىلىسىز، ئۇيغۇر داۋاسى بولۇپمۇ كېيىنكى ۋاقىتلاردا خىتاينىڭكى لاگېر سىياسىتىدىن، لاگېر سىياسىتى تۈپەيلىدىن خەلقىمىز مىسلى كۆرۈلمىگەن دەرىجىدە ئازاب-ئوقۇبەتلەرگە كەلدى. ئەمدى بۇ ئىشخانىدا ئىشلىگەن بالا، يات مىللەت ئەتىگەندىن كەچكىچە بىزنىڭكى لاگېرلاردىكى خەلقىمىزنىڭكى بۇنداق ھېلىقى ئازاب-ئوقۇبەتلىرىنى ئاندىن كېيىن ئاڭلاپ، بۇ بالا ئاقىۋەتتە بۇ بىزنىڭ مەسىلىمىز كۈرەش قىلىۋاتقان بىر ئىنسان، ياخشى بولغان بىر ئىنسان ئاقىۋەتتە دېپرېسسىيە بولۇپ، چۈشكۈنلۈك كېسىلىگە گىرىپتار بولۇپ قالىدۇ. توغرا. چۈشكۈنلۈك كېسىلىگە گىرىپتار بولۇپ قالىدۇ. شۇنىڭ بىلەن بۇ بالا بۇ خىزمەتنى داۋاملىق ئەپ كېتەلمەيدىغانلىقىنى نېمە قىلغان بولغان، بۇ يەردىكى خىزمەتنىڭكى ئېھتىياجى تۈپەيلىدىن مەن ئۆزۈمنىڭ ئۇزۇن يىللىق بوغالتىرلىق، يەنى باشقۇرۇش ساھەسىدىكى بوغالتىرلىق ئىشىمنى ۋاز كېچىپ، يەنە داۋانىڭ ئېھتىياجى بولغان ئېھتىياجىغا يەنە بىر قېتىم قايتىپ كەلدى. كەلدىم. شۇنىڭدىن ئېتىبارەن بۈگۈنگىچە مانا بىر يىلدەك قاپتۇ. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى ئىشخانىسى مۇدىرلىقىنى قىلىۋاتىمەن. بىراز ئۇزۇن چۈشەندۈرۈش بولۇپ قالدى. ناھايىتى ياخشى چۈشەندۈردىڭىز. كۆرۈرمەنلەرمۇ ناھايىتى ياقتۇرۇپ ئاڭلىدى دەپ ئويلايمەن. سىز مۇشۇ 2009-يىلدىن تارتىپ مۇشۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى ياشلار كومىتېتىنىڭ رەئىسى بولۇپ كېلىۋېتىپسىز. قانداق خىزمەتلەرنى قىلدىڭىز ۋە ئەتراپىڭىزدىكى سىزگە ئوخشاش ياشلار بولۇش ئېھتىماللىقى يۇقىرى، تەڭ خىزمەت ئەپ ماڭىدۇ مەسىلەن، ياكى چوڭلار ياكى سىزگە يېشىڭىز بىلەن تەڭ قېرىنداشلار بولسا، قانداق خىزمەتلەرنى قىلدىڭلار ياكى قىلدىڭىز؟ ئەمدى ئۆز ۋاقتىدا مەن بۇنىڭغا قىلغان خىزمەتلەرنى دېيىشتىن ئالدىن، مۇشۇ، شۇ ۋاقىتتىكى زاماننىڭكى زامان ۋە ماكان شارائىتلىرىنى بىر شەرھلەپ ئۆتۈشنى توغرا تاپتىم. چۈنكى بىزنىڭكى ئۇ ۋاقتىدىكى شارائىتلىرىمىز، دۇچ كەلگەن رىقابەتلەر شۇ بولغان بولغاچقا، شۇنىڭغا تۇتۇشلۇق تەدبىر قوللانغان بار ئىدى، چارە قوللانغان ئىدى. ئۇ ۋاقىتلاردا دەيمىز، گېرمانىيەدە ئەمدى ئاساسنىڭكى كۆپ قىسمىنى مۇشۇ ھېلىقى ياش دەۋاتقان، ئەمدى 35، 40نىڭكى ئۈستىدىكى ئادەملەرنى تەشكىل قىلغان بىر ھالەت ۋاقىتلاردا. 30نىڭ ئۈستىدىكى ئىنسانلار تەشكىل قىلغان يەر. ۋاقتىدا بىز دەۋاتقاندەك ياش دەۋاتقان، يەنى ياش دەپ ئېنىقلاپ تۇرغان ئىنسانلار بەك ئاز ئىدى ئەمدى. بەك ئاز ئىدى. ئۇنىڭدىن باشقا، ئاباي سىزمۇ ئۆتكەندىكىدەك، ئۇ ۋاقتىدا ۋەتەننىڭ يولى قوشتېپىنىڭ ئىچىدە داغدام. داغدامتى. يەنى نورمال ئىنسان ئۆزىنىڭكى، ئۆزىنى ئۆزى ھېلىقىدەك قوشتېپىنىڭ ئىچىدە ھالاكەتكە ئاتمايدۇ-دە ئەمدى. ھالاكەتكە ئاتىشنى خالىمايدۇ ئەمدى. شۇنىڭ ئۈچۈن نۇرغۇن ئادەملەر ۋەتەن بىلەن تاشقى دۇنيا ئوتتۇرىسىدىكى ئالاقە قولايلىشىشتىن ئىبارەت بۇ قولايلىقتىن ياخشى پايدىلىنىپ، ئوقۇشلارغا، تىجارەتلەرگە چىقىدىغان، ۋەتەنلەرگە جىق كىرىپ كېلىدىغان مۇنداق ئىشلار بولغاندىكىن، گەرچە ياش بالىلار بولغان تەقدىردىمۇ ئىلىم تەھسىل قىلىپ، ئىلىم تەھسىل قىلىۋاتقان ياكى بولمىسا مۇئەييەن خىزمەت ئېھتىياجى تۈپەيلىدىن قاپ قالغان، لېكىن ئۇلارنىڭكى يەنىلا ھېلىقى ۋەتەنگە ئۇمتۇلىدىغان مۇنداق ھېس تۇيغۇلىرى بار ۋە ئەينى زاماندا ھەم مۇمكىن. مۇشۇنداق بولغانلىقى ئۈچۈن ئۇ ۋاقىتلاردا، بىرىنچىدىن، ياشلىرىمىزنىڭ سانى ئاز. ئىككىنچىدىن، بار دېگەن تەقدىردىمۇ ئەمدى ئۇلار ھېلىقى مۇشۇنداق سىياسىي ئىشلارغا قەتئىي ۋە قەتئىي ئارىلاشمايدىغان. ئارىلاشمايدۇ، توغرا. بۇنداق بىر ئىشلار بولغاندىكىن، ئالاقىسى بار بولغانلىقى ئۈچۈن بەزەن يا، ئەلۋەتتە، ئەلۋەتتە. زاتەن نۇرغۇن ئىنسانلار بېرىپ كېلەتتى ۋاقىتلاردا. شۇنىڭ ئۈچۈن بۇ مەسىلە، ئەلۋەتتە. ۋاقتىدا ئەمدى شۇ دېگەندەك، ئەمدى بار ئادەم بىلەن قىلسا، ۋاقتىدا بار بالىلار بەك كىچىك ئەمدى. بەك كىچىك. يېڭى تۇغۇلغان، گېرمانىيەگە كېلىپ يېتىلىۋاتقان بۇنداق كىچىك بالىلار. شۇنىڭ ئۈچۈن ئۇ ۋاقىتلاردا جىق ھەقىقەتەن ئارمان چۈشتى، دەرمان يوق دەپ، جىق ئىمكانلىرىمىز يوق. لېكىن 2009-يىلى قانلىق ئۈرۈمچى ۋەقەسى يۈز بەرگەندىن كېيىن، چەت ئەللەرگە، ئەلۋەتتە، بىز ئۈچۈن بىرەر مىڭمۇ بەك جىق گەپ ئەمدى. بەك جىق، چۈنكى ۋەتەندە تاشلاپ چىقىپ بولمىغاندىكىن. توغرا، توغرا. ناھايىتى زور ساندا بىر نېمە، ھىجرەت ئېقىمى شەكىللەندى 2009. بەلكىم شۇ ۋاقتىدا كەلگەن قېرىنداشلىرىمىز بەلكىم نۆۋەتتىكى، بولمىغاندىمۇ ياۋروپادىكى نوپۇسنىڭكى، ئۇيغۇر نوپۇسىنىڭكى مۇتلەق كۆپ قىسمىنى شۇ ۋاقىتتا كەلگەن قېرىنداشلىرىمىز تەشكىل قىلىدۇ دەپ دېيەلەيمەن، مەسىلەن، شەخسەن مەن. ئاندىن كەينىدىن 2009 جىق ساندا قېرىنداشلىرىمىز كەلگەندىن كېيىن، ئۇ يەردە بىر ئۈمىد تۇغۇلدى-دە. ئۈمىد تۇغۇلدى. بەلكىم شۇ زامانلاردا ئەمدى مەن مۇشۇلارغا مەسئۇل قىلىنىپ بەلگىلەنگەن بولۇشى مۇمكىن. ئۇنىڭ كەينىدىن بىز ۋەتەندىن يېڭى چىققان بالىلار بولغاندىن كېيىن، ئۇلار كەلگەندىن كېيىن مۇشۇ سىياسىي پاناھلىقلار قاپ قالىدىغان گەپ بولمىسا، ياۋروپادا ئۇلار يا ئوقۇش، ياكى ئۇرۇق-تۇغقان، ياكى سىياسىي پاناھلىقتىن باشقا، ياكى خىزمەتتىن باشقا قاپ قالىدىغان ئىمكان يوق ئەمدى. توغرا. شۇنىڭ ئۈچۈن بۇ يەرگە كەلگەنلەرنىڭ مۇتلەق كۆپ قىسمى سىياسىي پاناھلىق دەپ كەلگەندىن كېيىن، بىزلەر ئەمدى شۇ يەردە گېرمانىيەدىكى ئاز سانلىق قېرىنداشلىرىمىز بىلەن توپلىشىپ، پىكىرلىشىپ، ئاندىن كېيىن مۇشۇ ياۋروپاغا يېڭى كەلگەن قېرىنداشلىرىمىزنى ئىزدەپ، سوراپ، تېپىپ، بىلىپ، ئوتتۇرىلىقتا دوستلۇق ۋە قېرىنداشلىق ئورناتقۇزۇپ، مۇشۇ، دەيمىز، مەدەنىيىتىمىزنى ئاۋۋال، چۈنكى مەدەنىيىتىمىزنى ياشنىتىپ، چۈنكى بۇ يەرگە نۇرغۇنلار چىققان بالىلار، دېگەندىكىدەك، ھەقىقىي ئۇيغۇر، نېمە دەيمىز، سىياسىي ھاياتىنى، يەنى سىياسىي ھاياتنى ياشاپ باقمىغان ئەمدى. توغرا. بولغاندىن كېيىن بۇلارغا تۇيۇقسىزلا ھېلىقى سىياسىي سەھنىلەرگە، سىياسىي خىزمەتلەرگە بۇ خۇددى ھېلىقى سوغۇق سۇ چاچقاندەك. شۇنىڭ بىلەن بىز ئۇ ۋاقىتلاردا مۇشۇ قېرىنداشلىرىمىز بىلەن بولغان ئالاقىنى پەقەتلا ھېلىقى دوستلۇق، نورمال دوستلۇق، قېرىنداشلىق ھالىتىدە ساقلاپ كەلدۇق. ئۇلارغا ھېلىقى شۇ سىياسىي تەلەپلىرىمىزنى، دەۋاغا بولغان ھېلىقى يېتەكلەشتىن ئىبارەت بۇ نۇقتىلارنى بىراز ئارقا پىلانغا قويدۇق. ئۇلار ئۇنداق دەيمىز، بىز ھېلىقى ھەممە ئادەمنىڭ ھېلىقى كۆڭلىدە تۇيغۇسى بار دېيەلمەيمىز-چۇ ئەمدى، دېيەلمەيمىز. توغرا. يەنە كېلىپ، ئۇنداق كۆپ قىسىم ۋەتەن مىللەت تۇيغۇسى بار ئادەمنىڭ كۆپىنچىسى ھەر خىل ئېقىملاردا، ھەر خىل كۈرەشلەرگە ئارىلىشىپ، نۇرغۇنلىرى قىرىلىپ كەتكەن ياكى تۈگەپ كەتكەن ياكى تەقىب قىلىپ چەت ئەلگە چىقالمىغان مۇنداق بىر ئەھۋال بار. توغرا. شۇنىڭ ئۈچۈن بۇ يەرگە چەت ئەلگە چىقالىغاننىڭ كۆپىنچىسى يوللىرى بار، ئىمكانلىرى بار، خىتاينىڭكى بەك، خىتاي بەك بۇرنىنى قاناتمىغان ئىنسانلار دېسەك بولىدۇ شۇ ۋاقىتلاردا. ئەمدى بەك بولىدۇ. بولمىسا ئەمدى پاسپورت ئاسان بولمىغان ۋاقىتلاردىچۇ. شۇنىڭ ئۈچۈن ئەمدى بۇلارغا، نېمە دەيمىز، بۇ دەۋا سېپىگە ئەكىرمەك ھەقىقەتەن بەك تەس بىر ئىش بولدى ئەمدى. بىزنىڭمۇ جىق قاتتى، لېكىن ئامالنىڭ ئىچىدە ئامال ئىزدەپ شۇ مەدەنىيەت، مەدەنىي ھاياتىمىزنى، ئۇيغۇرلۇق ھاياتىمىزنى جانلاندۇرايلى. چۈنكى بۇ يەردە بىر مەدەنىي بىر جامائەت ئۆزىنىڭ مەدەنىيىتىگە، تىلىغا، ئۆزىنىڭكى ئۆرپ-ئادەتلىرىگە ھۆرمەت قىلىدىغان بىر جامائەت شەكىللەنسە، ئۇ بۇ يەردە دەۋا ئىش ئېلىپ بولمايدۇ. ئىشلار، چۈنكى بۇ دەۋا دېگەن ئادەم بىلەن بولىدىغان گەپچۇ ئەمدى. ھازىر ھېلىقى قارىماققا ھېلىقى تورلاردا، تىۋىتتېرلاردا دەۋا قىلغاندەك مۇنداق كۆرۈنگەن بىلەن، لېكىن بۇ ئەمەلىيەتتە يوق. بىر جامائەت بولمىسا، ئەمەلىيەتتە جامائەت بولمىسا، بۇ ئىش ھېلىقى، نېمە دەيمىز، بىر قۇرغان بىر توپىدەكلامچۇ، سۇ تۇتقان گەپ ئىش ئەمدى. شۇنىڭ ئۈچۈن بىزدە بۇ يەر جامائەت شەكىللەندۈرۈشكە قاراپ ئىنتىلدۇق. ئەلۋەتتە، بۇ تەس بىر جەريان بولدى. چۈنكى ئۇلار ۋەتەنگە سىرتقا چىققان ئادەملەر ۋەتەندىن سىرتقا چىققان دېسەك، ھازىرقى ئادەم، ھازىر دېگەن، ھازىرقى ئەھۋال ئەڭ ياخشى ئەھۋال. لېكىن بۇرۇنقى ۋاقىتلاردا ئۇلار ۋەتەندىن سىرتقا چىقىپ پاناھ قىلسىمۇ، لېكىن خىيالىدا پاسپورتنى ئېلىپ ۋەتەنگە قايتىپ، مۇنداق خىياللىرى بولغاندىكىن، ئۇلاردا ھېلىقىدەك، ئەمدى چىن ھېلىقى بىر ۋەتەن، مىللىي ھېلىقى تۇيغۇلار شەكىللەنمىگەن ياكى بولسىمۇ يەنە قايتىدىغان خىياللىرى بولغاندىكىن، گەرچە سىياسىي پاناھلىق تىلەپ تۇرۇپ قاپ قالغان بولسىمۇ، لېكىن دەۋا ئىشىغا كىرمەيدىغان ئىشلار جىقتى. شۇنىڭ بىلەن بىز ئۇ يەردە ھېلىقى ئاۋۋال مۇشۇ ئاكتىپ پائالىيەتچان، يەنە كېچىكىپ بولسىمۇ، لېكىن ئويغانغان، ئويغانغان جەسۇر قېرىنداشلىرىمىز بىلەن بۇ يەردە مۇشۇ بىر بايراقتا بىر توپ شەكىللەندۈرەيلى دەپ، ئىمكان، ئاۋۋال سۆھبەتلەرنى ئېلىپ باردۇق. ئېسىمدە بار، 2009نىڭ ئاخىرىغۇ دەيمەن. 2010 بىراز قېرىپ، تازا يىللار قالمىدى. شۇ يىلىسى بىز ميۇنخېندا ياۋروپا ۋە ئامېرىكا دۇنياسىدىن بولاپ، تۈركىيەدىن ۋىزا سەۋەبىدىن كېلەلمىگەنگۇ دەيمەن. لېكىن مۇشۇ قازاقىستان، قىرغىزىستاندىن كېيىن مۇشۇ بىر 15، 16گە يېقىن ياۋروپادىكى مۇشۇ دۆلەتلەردىن ئەمدى بىر ئىككىدىن بولسۇن، مۇشۇ ئاكتىپ ياشلار ميۇنخېندا يىغىلغان. ئۇ يەردە ئاندىن كېيىندىن بىز مۇشۇنداق دۇنيا ئۇيغۇر ياشلىرى دوستلۇق ۋە ھەمكارلىق مۇنبىرىدىن ئىبارەت بىر ھېلىقى نارەسمىي قېرىنداشلىق ئۇيۇشمىسىنى شەكىللەندۈرگەن بولدۇق. ئاندىن كېيىندىن مۇشۇ بىر نېمىدە، مۇشۇ بىر جاھاز بىلەن ئاندىن كېيىندىن ئالدىمىزدا بىر قانچە، مەسىلەن، شىۋېتسىيەدە ۋە گوللاندىيەدە بىر قانچە مەشرەپ ۋە باشقا مەدەنىيەت، سەنئەت پائالىيەتلىرىدە ئىمكانىيەتكە ئىگە بولدۇق. ۋە ئەڭ ئاخىرىدا 2011-يىلى بولسا كېرەك، خاتالاشمىسام، مۇشۇ ئۇيغۇر ئەركىنلىك لوڭقىسىنى تالىشىش پۇتبول مۇسابىقىسىنى مۇشۇ 10غا يېقىن دۆلەتتىكى پۇتبول كوماندىسى بولغان ئۇيغۇر قېرىنداشلار، ئۇيغۇر ياش قېرىنداشلىرىمىزنىڭكى كۈچلۈك ئاۋاز قوشۇشى بىلەن گوللاندىيەدە رېئاللىق روياپقا چىقاردۇق. ئاندىن كېيىندىن بۇ شۇ زاماندا بىر 1000دىن ئوشۇق ئادەم قاتناشقان ياۋروپادىكى ئۇيغۇرلارنىڭكى ئەڭ چوڭ يىغىلىش پائالىيىتى بولاپ، بىر بايراقدار بىر پائالىيەت سۈپىتىدە نېمە بولغان ئىدى ئەمدى، پائالىيەت بولدى. بۇنىڭدىن چوڭ ئۈمىدلەندۇق، ناھايىتى ھاياجانلاندۇق. بۇنىڭغا قاتناشقان ھېلىقى قېرىنداشلىرىمىز ناھايىتى ھاياجانلاندى. چۈنكى بۇ بىزنىڭ ئۇيغۇرلارنىڭكى تۇنجى قېتىم نەچچە بىر 1000دىن ئوشۇق ئادەم ئۆزىمىزنىڭ بايراقلىرىنى كۆتۈرۈپ، پۇتبول مۇسابىقىسى ئوينىغان ئاجايىپ بىر تەسىرلىك بىر مەنزىرە شەكىللەنگەن ئىدى. ئەلۋەتتە، ئۇنىڭدىن مۇشۇنى ئاساس قىلىپ تۇرۇپ، ئەمدى بۈگۈنگىچە مۇشۇ دەۋا سەھنىسىدە ئاكتىپ پائالىيەت قىلىۋاتقان ۋە لېكىن كېيىنكى ۋاقىتلاردا ئائىلە، خىزمەت، تۇرمۇش، تىجارەت گەرچە ئۆزى ئاكتىپ خىزمەت قىلالمىسىمۇ، لېكىن ئارقا سەپتە تۇرۇپ، ئۆزىنىڭكى ماددىي ۋە مەنىۋى ياردەم بىلەن دەۋاغا خىزمەت قىلىپ، كۈچ قوشۇۋاتقان نۇرغۇن قېرىنداشلىرىمىز شۇنداق بىر ۋەسىلىلەر بىلەن شەكىللەنگەن بولدى. ئاندىن كېيىنكى يىللاردا ئەلۋەتتە جىق ئۆزگىرىشلەر بولدى. دېگەندىكىدەك، بۇ دەيمىز، ئىنساننىڭكى ئويغىنىشى ئۈچۈن، مۇئەييەن بىر غايە ئۈچۈن خىزمەت قىلىش ئۈچۈن نۇرغۇن جەريان كېتىدۇ. بۇ ھېلىقى بىر ئىجتىمائىي قۇرۇلۇش ئەمدى. بۇ ئىجتىمائىي قۇرۇلۇش ھېلىقى تاققىدە ۋۇجۇدقا كېلىدىغان بىر نەرسە ئەمەس. بۇنىڭ ئۈچۈن نۇرغۇنلىغان مۇرەككەپ بىر جەرياننى ئۇ باشتىن ھەم ئۆزىمىز تۇرۇۋاتقان ئىجتىمائىي جەمئىيەتنىڭكى ۋە تارىخىي كەلكۈنلەر بىلەن بىللە ئېقىپ ماڭغان بولغان بولغاچقا، بىر يەردە نۇرغۇنلىغان خالىغان، خالىمىغان، ياخشى ۋە يامان دېگەندەك تەرەققىياتلار يۈز بەرگەن بولدى. دېگەندەك مۇشۇ ۋاقىتلاردا ئېلىپ بارغان ياخشى پائالىيەتلىرىمىز بولغان ۋە مۇشۇ ئاساستا بۈگۈنكى ھەمدە بولۇپمۇ مۇشۇ ياۋروپادىكى مۇشۇ مەۋجۇت مۇشۇ دەۋاغا ئىزچىل ئاۋاز قوشۇپ تۇرۇۋاتقان بىر گۇرۇپپا ئىنسانلار شۇنىڭدىن شەكىللەنگەن بولدى. ۋە شۇنىڭ بىلەن بۈگۈنگىچە خىزمەتنى داۋاملاشتۇرۇپ كېتىپ بارىمىز. ئاللا رازى بولسۇن، ئىنشائاللا. بۇندىن كېيىنمۇ تېخىمۇ ياخشى خىزمەت قىلىشىڭلارغا تىلەكداشمىز ۋە شۇ ئەتراپىڭدىكى قېرىنداشلارغىمۇ ئاللا رازى بولسۇن دەيمىز. شۇ گېرمانىيەدىكى ياشلارنىڭكى مۇشۇ دىنىي ۋە مىللىي كىملىكىنى چۈشەنچىسىنىڭ ئەھۋالى قانداقراق؟ شۇنى بىر چۈشەندۈرۈپ ئۆتكەن بولسىڭىز. بۇنىڭغا ئەمدى ئېھتىياتچانلىق بىلەن جاۋاب بېرىش توغرا كېلىدۇ ئەمدى. نېمىشقا دېگەندە، نېمە دەيمىز، بۇ بىر مىللەت، يات بىر مىللەتنىڭ، يات بىر دۆلەتتە، يەنى مەلۇم بىر دۆلەت، يات بىر مىللەتنىڭ شۇ دۆلەتكە كېلىپ، جامائەت بولۇپ شەكىللىنىپ، ئۇنىڭ كېيىن ئۆزىنى ساقلاپ قېلىش بۇ مۇجادىلىسى بەك كاتتا بىر ئىشكەنچۇ، بەك چوڭ ئىشكەن بۇ، بەك مۇرەككەپ ئىشكەن بۇ، بەك تەس ئىشكەن بۇ. ئەلۋەتتە، شۇ نۇقتىدىنمۇ گېرمانىيەدە شۇ تەلىيىمىزگە ئۇيغۇرلارنىڭكى مۇتلەق كۆپ توپلىشىپ دېگۈدەك ئورۇنلاپ قالغان. مەسىلەن، گېرمانىيەدىكى بىر نۆۋەتتە بىر 2000، 2,5 دەپ قېلىۋاتقان نوپۇسنىڭكى بىر 70-60%ى ميۇنخېنغا مەركەزلىشىپ ئولتۇرغان. بۇ مۇنداق بولغاندىكىن بىر پايدىلىق تەرىپى بولىدىكەن، يەنى خەلق بىر يەرگە ئولتۇرۇپ قالغاندىكىن سان جەھەتتىن ھېلىقى بىر مەۋجۇدىيەت بولىدىغان گەپ. ئاندىن كەينىدىن بۇ يەردە ئاتا-ئانىلارنىڭكى ئاكتىپ ئاۋاز قوشۇشى ۋە ماددىي، مەنىۋى جەھەتتىن كۈچ چىقىرىش بىلەن بۇ يەردە ئاز بولمىغان نەتىجىلەرگە ئېرىشتۇق ۋە شۇنداقلا ئاز بولمىغان رىقابەتلەرگىمۇ دۇچ كەلدۇق ئەمدى. شۇنىڭ ئۈچۈن ئاۋۋال، مەسىلەن، پايدىلىق تەرەپتىن دېسەك، بىز پەخىرلىنىپ شۇنى دېيەلەيمىزكى، گېرمانىيەدىكى مۇشۇ كېيىنكى نەسىللەرنىڭكى تەربىيەلىنىشى، مەيلى ئۇ ئانا تىل جەھەتتىن بولسۇن، ۋەتەن مىللەت داۋاسىغا بولغان چۈشەنچىلىرى چوڭقۇر، بۇ نۇقتىلاردىن ئېلىپ قويساق، ۋاقتىدا ياۋروپادىكى قىسىمدىكى ئۇيغۇر جامائەتلىرى توپلۇق قارىغان ۋاقتىدا ناھايىتى ياخشى تەرەققىي قىلغان بىر توپلۇق دەپ دېيەلەيمىز نۇقتىلارنى. مەسىلەن، گېرمانىيەدە ئاشۇ ئون نەچچە يىل بۇرۇنلا شۇ ئۇيغۇر ئانا تىل مەكتەپلىرى قۇرۇلغان. بۇ مەكتەپلەر ئۆزىنىڭ ئانا تىل دەرسىدىن باشقا يەنە ھېلىقىدەك ئۇيغۇرلارنىڭكى مەدەنىيىتى، ئۆرپ-ئادەتلىرىنى دەرس قىلىپ بېرىش، زېھىن سىناش مۇسابىقىلىرى، ئاندىن كېيىن مۇشۇ ياشلارنىڭكى داۋا سېپىگە قاتنىشىش ئاكتىپ ھالدا قوللاش دېگەندەك نۇرغۇن تەدبىرلىرى بىلەن داۋادا ياشلارنىڭكى ئىمكاننىڭ يېتىشى، مۇشۇ ئۆزىنىڭكى تىلى، مەدەنىيىتى ۋە ئۆرپ-ئادەتلىرى بىلەن ئۆسۈپ يېتىلىشى، دىنىي جەھەتتىن ئىخلاسمەن مۇخلىسلار بولۇپ تەربىيەلىنىپ چىقىشى ئۈچۈن جىق پۇللارنى قوشتى. بۇنىڭ نەتىجىلىرىنى ھازىر كۆرۈۋاتىمىز. مەسىلەن، يېڭى يېتىلىۋاتقان بالىلارنىڭكى چۈشۈش بولسۇن، ئۆزىنى دەپ ھېس قىلىشى، ئاندىن كېيىن ئاتا-ئانىلىرىنىڭ كېيىنكى ۋاقىتلاردا مۇشۇ دەۋاغا مەيلى ئىقتىسادىي جەھەتتە بولسۇن، مەيلى مەنىۋى جەھەتتە ئاۋاز قوشۇش جەھەتتىن ئۇنىڭكى نېمىلىرىنى پايدىلىق تەرەپ. لېكىن ئەينى زاماندا بۇ يەردە يەنە نوقۇل گېرمانىيەدىلا ئەمەس، مۇشۇ ئۇيغۇرلار كۆپ، ئۇيغۇرلار جايلاشقان پۈتۈن دۆلەتلەردە ئورتاق بولۇۋاتقان بىر نېمىلىرىمىز بار، ئەندىشىلىرىمىز بار. يەنى بالىلارنىڭكى چوڭ بولۇشىغا ئەگىشىپ، نېمە دەيمىز، بالىلاردىكى دۇنيا قارىشى، ۋەتەن بىلەن باغلىقلىقى بولمىغاندىكىن، بۇ يەردە ئاتا-ئانىلارنىڭكى زورى بىلەن ياكى ئاتا-ئانىلارنىڭكى رىغبەتلەندۈرۈشى بىلەن شەكىللەنگەن مۇنداق ھېلىقى قوش تىرناق ئىچىدە سۈنئىي، ھېلىقى سۈنئىي باغنى ھېلىقى تېخىمۇ مۇستەھكەم قىلماق بەك تەس توختىغان گەپ ئىكەن. بۇ نەرسىلەر، چۈنكى ئۇ ياش چوڭايغاندىن كېيىن بالىلار مەكتەپلەرنىڭ ئۆزىنىڭ بېسىمى بولىدۇ. يەنى كەسىپ تاللاش، كەسىپلەرگە چىقىش، ئائىلە تۇتۇش دېگەندەك مۇنداق رېئال مەسىلىلەر ھەم ئىنسانلارنىڭ كاللىسىنى جىقراق مەشغۇل قىلىدىغان تېمىلار بولىدىغان گەپ بولىدىغان گەپ. شۇنىڭ ئۈچۈن ئەمدى ئەلۋەتتە پايدىلىق بىر تەرىپى ياخشى بىر ئاساس سېلىندى. ياخشى ئاساس سېلىندى. يەنى ھېلىقىدەك، ھېلىقى مۇنداق ئېرىپ كەتكەن، ئەلۋەتتە، ھېلىقىدەك رەسمىي مۇشۇ گېرمانلىشىپ، ئۇيغۇردىن جىقراق گېرمان بولۇپ كەتكەن ئەۋلادلىرىمىز ئەلۋەتتە يوق ئەمەس. لېكىن نوپۇسنىڭكى ئومۇمىي جەھەتتىن ئېلىپ ئېيتقان ۋاقىتتا، مۇشۇ داۋاسىغا قىلىدىغان، كۆڭۈل بۆلىدىغان، ئۆزى تۇرۇۋاتقان چەكلىك شارائىتلار، مەسىلەن، مەكتەپلىرىدە ئۆزىنىڭ ساۋاقداشلىرىغا، ئۆزىنىڭ تارىخ دەرسلىرىدە ئاڭلىتىپ، دېمەك، ھېلىقى جەمئىيەتتە ئۆزىنىڭكى ياخشى ئوقۇش نەتىجىلىرى بىلەن، ئۆزىنىڭكى ياخشى ئورۇنلىرى بىلەن، مۇشۇ ھېلىقى نېمىدە، ميۇنخېندا، جۈملىدىن ميۇنخېن دەيمىز، مۇشۇ باۋارىيە شتاتىدا، ميۇنخېن. باۋارىيە شتاتىدا، يەنى گېرمانىيە 16 شتاتنىڭكى بىرى. باۋارىيە شتاتىدا ناھايىتى شۇ ئەڭ ئالدىدا كېتىۋاتقان بىر كۆچمەنلەر گۇرۇپپىسى دېگەن نام بىلەن كېتىپ بارىمىز ئەمدى. مەيلى بالىلارنىڭكى ئوقۇش، ئالىي مەكتەپلەرگە ئۆتۈش، ياخشى ئوقۇش نەتىجىسى، ئۇنىڭدىن باشقا ئۇيغۇرلارنىڭكى تىجارەتلەر بىلەن شۇغۇللانغان ئۇيغۇرلارنىڭكى سانى، يەنى ئىشسىزلارنىڭ ئازلىقى دېگەندەك مۇشۇ ھەممە نۇقتىلاردىن گېرمانىيەدە، جۈملىدىن باۋارىيە شتاتى ئۇيغۇرلار شۇ گېرمانىيە جىق ھېلىقى كۆچمەن مىللەتلەر بار دۆلەت. مۇشۇ كۆچمەن مىللەتلەرنىڭ ھەممىسىنىڭ ئەڭ ئالدىدا، ئەڭ ئالدىدىكى بىز ئۇيغۇرلار. پەخىرلىنىپ دېيەلەيمىز ئەمدى. توغرا، توغرا. سىزدىن ئاللا رازى بولسۇن. ھەقىقەتەن، توغرا دېدىلەر، مەيلى ياۋروپانىڭكى بولسۇن، مەيلى ھەر قانداق دۆلەتتە بولسۇن. شۇ دۆلەتكە كېيىن چىققانلار ياخشى، ئەمما ئەشەدە تۇغۇلغانلار ياكى كىچىك چىققانلار بولسا، ئەشە ئۆزىنىڭكى مىللىي كىملىكىنى ئۇنتۇيدۇ ۋە دىنلىرىنى ئاستا-ئاستا ئۇنتۇشقا باشلايدۇ ۋە شۇ دۆلەتنىڭكى دىنىغا تەۋە بولۇش ئېھتىماللىقى يۇقىرىراق ئىكەن. سىزدىنمۇ ئاللا رازى بولسۇن. كۆپ ۋاقتىڭىزنى ئالدۇق. پروگراممىغا قاتنىشىپ بەرگىنىڭىز ئۈچۈن سىزگە كۆپ رەھمەت ئېيتىمىز. مەنمۇ چوڭ شەرەپ ھېس قىلدىم. كۆپ رەھمەت. ئىشلىرىڭىز ئۇتۇقلۇق، ئائىلىڭىزگە بەخت تىلەيمىز ئىنشائاللا. سىلەرگە. ئەسسالامۇ ئەلەيكۇم. ۋەئەلەيكۇم ئەسسالام. ئېكران ئالدىدىكى كۆرۈرمەنلەر، بۈگۈنكى پروگراممىمىز ۋاقىت مۇناسىۋىتى بىلەن مۇشۇ يەردە ئاياغلاشتى. ئىنشائاللا، كېلەر قىسىم پروگرامما كۆرۈشكىچە ئامان بولۇڭلار. ئاللاغا ئامانەت.